السلام علیکم۔ ہک سرائیکی غزل اچ کجھ شعر ہن دوستاں دی نذر۔ بے بسی کوں صبر نہ سمجھا کر، بے بسی کوں صبر نہ سمجھا کر، ہنج کوں ݙکھ دا اثر نہ سمجھا کر۔ بے بسی کوں صبر نہ سمجھا کر، ہنج کوں ݙکھ دا اثر نہ سمجھا کر۔ باقی دنیا جیویں وی سمجھے پئی، باقی دنیا جیویں وی سمجھے پئی، توں میکوں معتبر نہ سمجھا کر۔ توں میکوں معتبر نہ سمجھا کر۔ اور اسے دے تضاد اچ ہک شعر ݙیکھسو کہ ساݙا بھڳوان رہ ڳیا ایں، چپ ہیں۔ ساݙا بھڳوان رہ ڳیا ایں، چپ ہیں، ایں شرافت کوں ݙر نہ سمجھا کر۔ ایں شرافت کوں ݙر نہ سمجھا کر۔ اور میں ہاں بے داغ میکوں آکھا ہس، میں ہاں بے داغ میکوں آکھا ہس، یار میکوں قمر نہ سمجھا کر۔ یار میکوں قمر نہ سمجھا کر۔ اور گھر میݙا بݨ ڳیا ہے میݙا، گھر میݙا بݨ ڳیا ہے میݙی تربت۔ گھر میݙا بݨ ڳیا ہے میݙی تربت، میݙے کتبے کوں در نہ سمجھا کر۔ میݙے کتبے کوں در نہ سمجھا کر، میݙے کتبے کوں در نہ سمجھا کر۔ اور شعر ݙیکھو، توں میکوں اپݨا سمجھ سڳدیں، توں میکوں اپݨا سمجھ سڳدیں، ایویں سمجھیں مگر نہ سمجھا کر۔ ایویں سمجھیں مگر نہ سمجھا کر۔ نوٹ ٻانہاں اکھیں مگر کاظم، نوٹ ٻانہاں اکھیں مگر کاظم، توں میکوں بے خبر نہ سمجھا کر۔ توں میکوں بے خبر نہ سمجھا کر۔ توں میکوں بے خبر نہ سمجھا کر۔